السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہے، طبیعت شبیعت ٹھیک ہے؟ امید کرینداں سارے خیر خیریت نال ہوسو۔ ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا کرینے مزیدار ویڈیو۔ اڄ میں آیا کھڑاں کروڑ اسٹیڈیم مجید خان والے، تاں تہاکوں نظر آندا پیا ہوسی اسٹیڈیم پچھلی سائیڈ تے سارا۔ کافی پیارا اسٹیڈیم ہے۔ اتھاں اساں کئی واری کرکٹ کھیݙ چکے ہیں۔ پچھاں ݙیکھو ماشاءاللہ کتنا پیارا ہے۔ اتھاں اساں کئی واری کرکٹ کھیݙ چکے ہیں، بڑا مزہ آندے بھائی۔ ایویں فیل تھیندے بندہ انٹرنیشنل جیویں کرکٹ کھیݙدا کھڑے ہووے، ایویں فیل تھیندے۔ جس ٹائم ہر چیز پا تے بندہ آندے، جیویں پاکستانی کھیݙدن، تاں اتھاں اوہو ماحول، اوہو سارا کجھ ہوندے۔ تاں اگر کہیں بھراواں آوݨا ہووے اتھاں، تاں ضرور اتھوں دا وزٹ کرویسوں انشاءاللہ تہاکوں۔ باقی پچھلی سائیڈ تے ݙیکھ گھنو کتنا خوبصورت نظارہ ہے سارا۔ تاں ٻئی ڳالھ اے ہے، او تہاکوں میں اڳوں ڄل کے ولا شیئر کرینا تہاݙے نال کہ میں اس ٹائم کتھاں ویندا پیاں۔ تقریباً ٹائم 6 دا تھیندا پیا۔ تے تہاکوں پتہ تاں لڳ ڳیا ہوسی کہ ہݨ میں اسٹیڈیم وچ کھڑا ہاں تے ہݨ کتھاں روانہ تھیا وینداں۔ میں ویندا پیاں کہ میں تہاکوں ݙسݨا ہے کہ میں بکھر ویندا پیاں، گھر آلیاں کوں چاوݨا ہے تے تقریباً ٹائم تھیندا پیا 6 دا، اتھوں نکلا وینداں۔ روزے the time he تھیوݨ آلے۔ ݙیکھو اللہ خیر کرے میں پہنچ ونڄاں۔ ہݨ نکلا وداں، رستے چ وداں، دعا کرو خیر خیریت نال پہنچ ونڄاں تے انشاءاللہ اڄ دا جیڑھا جیڑھا ماحول ہوسی انشاءاللہ تہاݙے نال شیئر کریساں تے تساں ساݙے نال رہوݨے۔ تے ݙوجھی ڳالھ اے کہ ویلا منڈا دی ݙوجھی ویڈیو آئی پئی ہئی، اوندے چ ویلا منڈا لائیو تاں پیا ہئی، میرا ڈیٹا تاں ریکور تھی چکے تے ݙیکھو بھئی موبائل ہی میکوں خیال اچ او ݙیکھو ٻیا گھن آئے۔ تے لہذا جیڑھا چور ہن، چور حالے تائیں نہیں پکڑے ڳئے۔ ݙیکھو اللہ خیر کرے کہ کیا بݨدی ہے انہاں دی۔ تاں باقی جیڑھی اللہ خیر کریسی اور چنڳی کریسی، اساں ہی ہݨ ݙیکھا ویندے پئے ہیں۔ تاں انشاءاللہ تہاݙے نال سارا ماحول شیئر کریسوں۔ تاں جنہاں حالے تائیں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ تاں اڄ تہاکوں کافی سارا ماحول ݙکھیسوں بکھر، کیونکہ بکھر تائیں ونڄݨے، جیڑھا جیڑھا سین ہوسی میں تہاݙے نال شیئر کریساں۔ تاں اڳاں باقی جیڑھا ماحول ہوسی او وی تہاݙے نال شیئر کریساں تے انشاءاللہ۔ اس ٹائم میں تقریباً بکھر دے نال پہنچݨ آلا، تقریباً 5 توں 4 کلومیٹر سفر رہ ڳئی ہے۔ تے اڄ جیڑھا حال میرا نوتک اچ تھئے نا، بس میں ویڈیو تہاکوں کیویں ݙساں کہ میں اتھاں ویڈیو کیویں بݨاواں۔ ایݙی مٹی ہئی، ایݙی دھوڑ اتھاں مچی کھڑی ہے کہ بندے کوں بندہ نہیں نظردا۔ پتہ نہیں او دکاندار کیویں پن تھئے، او بندے اتھاں پئے کیویں ہن تے کیویں جیندے پن۔ ٹھیک ہے، ونڄݨا تاں مٹی چ اساں ہک ݙیہاڑ، لیکن جیڑھا روڈ دا حال تھیا پئے، اس سائیڈ تے جیڑھا روڈ دا حال بݨا پئے نا، بس اللہ معافی ݙیوے چا۔ ایݙی مٹی، آخر میں شکر ہے جو اے آہداں کہ گھر لڳا ڳیا، میں کپڑا چا آیا۔ اے کپڑا نہ ہوندا تاں میں اتھوں جیڑھی شکل میری کجھ صاف نظر آندی کھڑے تے بھولوں والی ڳالھ نظر آوے۔ ایݙا بس میں تہاکوں کیا ݙساں۔ کݙاہیں تہاݙا تقریباً تاں جیڑھے لوگ اتھوں دے ہن تاں انہاں کوں تاں پتہ ہوسی، اگر میݙی او ویڈیو ݙیکھسن تاں۔ تاں جیڑھے بندے دور دے ہن، اگر کݙاہیں جیڑھے لیے دے ہن یا اس توں اڳے دے ہن، کتھاؤں دے وی ہن، اگر کݙاہیں وی تہاݙا نوتک آلی سائیڈ یا بکھر آلی سائیڈ دا تہاݙا ٹور تھیا تاں تساں ݙیکھسو، تساں واقعی آکھسو بھئی تیں سچ آکھا ہئی۔ ایݙا کوئی زیادہ حالات خراب ہن، میں تہاکوں کیا ݙساں۔ تاں انشاءاللہ میں ہݨ تقریباً نال پہنچ چکاں، 5 توں 7 کلومیٹر سفر رہندے۔ جیویں میں نزدیک پہنچداں اتھاں، ولا اتھوں دا تہاݙے نال جیڑھا حال احوال ہوسی ولا شیئر کریسوں۔ تاں فی الحال میں اتھوں نکلدا پیاں، ملدے ہیں وت۔ تقریباً ہݨ میں بکھر دے نزدیک پہنچ چکاں، بس پہنچ چکاں ایویں سمجھو۔ تاں ݙینہہ وی پچھوں لہہ چکے، اذاناں آندیاں پیاں، میکوں لڳدے روزہ وی افطار تھی چکے، کیونکہ اذاناں جو آندے پن تے صاف ظاہر ہے روزہ افطار تھی چکے۔ تاں بڑا یار اڄ مٹی جیڑھی ہئی نا، بہرحال بس میکوں زندگی چ نہ بھلسی۔ تے باقی ماحول چیک کرو۔ اتھاں میں تقریباً آیا سائیڈ تے وداں، شہر آلی سائیڈ تے میں آپ ڄاݨ ٻجھ تے نہ ڳیا بالکل، کیونکہ شور ہوندے، بندہ نہ کوئی ویڈیو بݨا سڳدے، نہ کوئی ماحول، نہ کا شے۔ تاں اس وجہ نال میں سائیڈ پھاٹک نال آیا، اے سامݨے پھاٹک ہے، تاں میں اتھوں گزر گھناں، وت مل۔ میں اتھاں پہنچ چکا ہاں، میں ویڈیو راتی نہ بݨا سڳا، اس وجہ نال میں آکھیا چلو یار اتنی گپ شپ ہی کونی لڳی، کیونکہ یار لیٹ تھی ڳیا، میں نماز پڑھی ہے نا اتھاں مسجد وچ، تاں لیٹ تھی چکا میں اس وجہ نال۔ تاں ہݨ میں اتھوں روانہ تھیندا پیاں گھر آلی سائیڈ تے بکھر وچوں۔ تاں انشاءاللہ جیلے گھر پہنچسوں تاں ولا ہک نویں ویڈیو بݨسی۔ اوندی وجہ اے کہ اساں نا ولا اپݨے گاؤں آلی سائیڈ تے ونڄݨے اتھاں۔ تاں اتھاں جس ٹائم ویسوں گے اتھوں دا ماحول ݙیسوں۔ تاں اڄ آلی جیڑھی ویڈیو پچھلی ہے، اوندا بس اتھائیں اینڈ کریندے پئے ہیں۔ تاں انشاءاللہ اڳلی جیڑھی ویڈیو او تہاکوں اتھائیں ونڄ تے ولا تہاݙے نال شیئر کریسوں۔ تاں اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، بیل آئیکن کوں دبیسو اور دوستاں نال ضرور شیئر کریسو۔ تاں انشاءاللہ ملدے ہیں ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔ اور ہاں، ویڈیو دے وچ ککڑاں دی بھیڑی لیندے پئے ہیں، نکا میرے کن ککڑ ہے، تاں اوندی بھیڑی لیندے پئے ہیں، اوندا تساں نال شیئر کر چھوڑیساں۔ چلو۔